Amin Kirsa. Amin. Gurizan karımda va. Amin. Karım karımda da. Amin. Havayım kendisi karımda va. Amin. Yasin hatıra bir şarı yıkas karımda va. Amin. Allah'ın dağın yolu karımda va. Muhammed'in karımda va. Amin. Amin. Biru cemaatı hikmetlerinden hala atıravo. Amin. Kudamın davayatı meclis oğlu Panedir Ahmet. Amin. Meclis kazın meclisi rahmet. Amin. Var Muhammed ve Ahl-i Beyt-i Tahir-i Salah. Allahümme. Sadır Cenab-ı Ayetullah Hazreti Yusuf Aleyhisselam'a yeminden camiye babal olun bana o tasindi insali sababı hatırı yiyiniz az barısı içe ve Yusuf tazı kayıt esmişi cüda gav Östrayın yaksahra basman yiyin Cenab-ı Peri ve Sure-i Fatiha Bismillahirrahmanirrahim Ya kanab dawai Allah kana yo samun kabu amin Fatıma-i Zahra'la gülüm vali. Amin. Sahip oldu beni, herkes aziz esmeğiniz nefes. O da sayın temiz selamet. Zıbın azı şahı ağayı marhumusunuz barisi.
تم چھ احسان یت قومس کورمت تم احسان چ اخ ذکر کر بو یت مجلس من ما آسن پران حاضر کی مگر تم نا آسن فرصت تم آسن گمت اور خاموش خاموش نہ کرو تھپ بوانا نت کرو بیاکھ چیز نت بہم بہ پتھر بہ ون یہ سب پائکی سلوات تاریخ نش الگ کرن بے انصافی بہ امہ تاریخ نش الگ کرن سراسر ظلم تاریخ سی میان ذات سب صوب یم شیعہ نصاب کر منظور کرنو شیعہ نصاب اس نل تان کانس عالم نورمت نہ کر قیامت سلوات پڑھو مے ذاتی طور فخر بہ تمس قائد مرحوم سن شاگرد مرید ناگرد یت مجلس من یت سان تنظیم من نفر یم زن تمس عالی جناب سن شاگرد دشو زند اللہ تعالیٰ تھین اسائے موجود اخ جناب مولانا سید خادم حسین بیس بہ بیس دو ور کہیں کر دعوا آب صاحب شاعر پڑھو سلوات تسند سرول مانوی اللہ تعالیٰ دین تمس کان طرف رود جزا تسند روح روزن اس نش روزی خدا کنو یہ سمند سارے قبول مگر اخ چیز ہم عرض یت مجلس من گناہ مے نہن خاطر گناہ مٹان خاطر یت مجلس من گنہن توب کرنے باپت یت مجلس من پت کن غابت کرنے باپت یت مجلس من پت کن بی سن کردار کشی کرنے باپت بالا دستی آسان اکہ تنظیم بالا دستی آسان اکس شخص سن پریت اک سن بالا دستی کھا ذاکر کر تسلیم تو نہ کر قیامت سلوات کرو لہذا خدا کنو سمن قبول اللہ تعالیٰ تھین ہمیشہ سنس سردار سائے بحال اہم امس آگ سمن بہار کیا اس لوس اچھی وچان وچان میان اچھن چھ گاش روزمت امس دعا کر اللہ تعالیٰ تھین ام سن سائے اس موجود تہ تھو موجود پرزن مانوی مول آسان ترے اک مول یس زی بیا مول اس نیتر دیا بیا مول اس پرنائ
بهترین مول شاسان سمول ین پرنو موت آسی سارن ہند خود حق شو مینس مال سند خود شو حق می پنس استاد محترم حضرت آیت اللہ سے جوت سلوا تسند فرزند مانوی صلی علی محمد اگر تھی جذبات مورن مقام سور نور اخ سور تس من لیکن ان الذین یحبون ان تشیع الفاحشة من الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة يم لوك أبوز پهلوان پت پت يم لوك نتن تو فیس بوکن پت آسان أبوز پهلوان ان کے سنا تی آسان پت پت آسان تهند خاطر یعنی تاکی تم کرن بد زنی لوکن من پت تهند خاطر سو دردناک عذاب دنیا حسمان تی آخرت حسمان تی صلوات پر اللهم لہذا کوئی سائن گزارش میانہ طرف اگر کھانا کھو بوزان گوڑھ کر سر فت بین قرآن سے ونان گوڑ کرو سر یہ شا بوز کرو بیا بزاد اولاد آسان اولاد سٹھا تمام پریت اکس مالس بدا پریت اکس مالس پنس اولاد سائے موجود فاتح تل موجود روز قہر موجود تہ تین خدا تعالیٰ پن فاتح تل موجود خدا پن بر محمد وال محمد صلوات ونی وقت بولان جناب اکبر علی اکبرن کام کر پنس بابس یعنی ات ون حضرت ابراہیم کیا تر وس حضرت اسماعیل مگر کربل ہک اسماعیل کیا تر عرفات من ہک ابراہیم کس پوٹ اس حضرت اسماعیل وچان پوت تھائن وچان مگر کربل ہک ابراہیم کربل ہک اسماعیل وچان کس پوٹ اس پوت تھائن وچان حضرت ام لیلہ کران چھ روایت مے وچھ واریہ لٹہ لادا لادو مے وچھ واریہ لٹہ روتل مجلس من آسان جناب علی اکبر وچان ہائے پیمس علی اکبر بہت پریشان گسان اوقت درد اولاد بہت گسان پریشان یہ کیا کون بسان وچان اس امام حسین پن پان بس کر عرض مولا تہ کیا شنگان علی اکبر مندرس پہ پان تر علی اکبر لوگ شمل دیو مے آرام جناب خدا تھو علی اکبر برکت تہندین اولاد سائے موجود وقت سرکار بار نماز ہند ٹائم چھ زند مے دیزو معافی سٹھا وقت سرکار بار امی موجود کیا جناب سید شہدا پنس لول گوبر جناب علی اکبر وابستگی امام حسین علیہ السلام رخصت دیتس
Yedim de nasıl rahatsan? Kastırı baharak dönünü pazarı kaldı bunu kodaya. Haydi basın yutun nişanı böyle bağlanır. Kodaya haydi basın yutun nişanı böyle bağlanır. Yedim de oğlum hani yardım alın. Oh bu tozlu çanları yardım alın. Yedim de oğlum asım imam. Ben de böyle bağlanır. Ne yapıyorsun? Bayağım beni kodaya. Yutasız babası ki. Kodaya. Burası kısım malı sağ olasın Sayın Hocam. Hayır. Devam yeli, meydani Karbala Hasman, omri sadın ön sörü zalim. Kabına ah nişan arı. İmam Hüseyin Hasan'ın ah nişan. Zalim olma zor zalima. Yuhay onun nadir zıvadı dediniz. Kabına ah bana var, koyuz aksar. Bey bana bak, Muğuz'un vali, Muğuz'un padişah. Yeşil fırsan. Dabına sayanir. Yiğit'e muhakkak. Ali Akbar'ınız mağarınız mı kestir?
Take my shot.